الهدف مرسوم والتخطيط جاهز، المراتب والحوافز والجوائز، والسفر مجان متأهل وفايز، والسفر مجان متأهل وفايز. بالعزيمة بنحقق للثراء في المدن أو في الصحاري والقرى، والقسم بالله ما نرجع وراء، القسم بالله ما نرجع وراء. يا شريك الخير في البيع المباشر، أنت في مشروع من ماضي وحاضر، والنجاح الزين للشخص المبادر، والنجاح الزين للشخص المبادر. التعلم والتدرب والكفاح، وأيضا استهلاك تشعر بارتياح، كلها من ضمن أسرار النجاح، كلها من ضمن أسرار النجاح. شارك أصحابك وناسك والقرايب، والفريق ابنيه من كل الجوانب، لأجل حلمك والهدف قاتل وحارب، لأجل حلمك والهدف قاتل وحارب. بتواجه رفض من كل الفئات، بتلاقي المحبطين والمحبطات، غيرهم تلقى الجواهر بالمئات، غيرهم تلقى الجواهر بالمئات. والزم التطوير من نفسك وثابر، والعلا والمجد للشخص المصابر، طالما غيرك تربع أنت قادر، طالما غيرك تربع أنت قادر. كم توقف من ضعافين النفوس، لأجل الاستعجال في جني الفلوس، من صبر نحو المعالي بايدوس، من صبر نحو المعالي بايدوس. واستشير اللي نجح قبلك وجرب، أنصحك يا صاحبي منهم تقرب، تختصر للجهد والوقت المجرب، تختصر للجهد والوقت المجرب. هكذا تعرف طريقك والمسير، هكذا يتحقق الخير الوفير، واستمر وانا ضمين انك سفير، واستمر وانا ضمين انك سفير.